أدركني، أدركني في سبيل الله۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ صلوات بر محمد۔ دعا ہے پیارے بھائی ملک شمشیر عباس دا خصوص شہزاد، جملہ احباب دا، پڑھیے میں کھیر دے نوکری۔ مسافر شام دی بھی اپݨی بارگاہ وچ منظور تے مقبول فرما لے۔ دعا ہے مولا کائنات ہر مداح، ہر شریک، پہلی اور آخری التجا ہے جو اللہ پاک ساݙے سوہݨے سردار دی آمد تھی ونڄے۔ اس قابل بݨ ونڄوں کہ سرکار دی زیارت توں مشرف ہو سکوں۔ مخصوص دعا میں منگدا میرا مولا صدقہ مادر اصغر دی لٹی جھولی دا۔ مولا جس جس ماں دی وی جھولی سکدی ہے، حیاتی لپیٹے نے فرما۔ صدقہ سید الساجدین دے مصیبتاں تے تکلیفاں دا۔ مولا پورے جہان دے جتنے مریض ہن شفائے کلیہ عطا۔ بالخصوص ساݙے پیارے بھائی ملک کالو کوں مولا صحت کلیہ عطا۔ انہاں دے علاوہ بھی کوئی مومن، کوئی موالی، کوئی حبدار، عزادار کہیں مصیبت وچ مبتلا ہے تو مدینے والے سیداں دیاں تکلیفاں دا صدقہ مولا صحت کلیہ عطا۔ جملہ مرحومین آل محمد دی ولا رکھݨ والے مرد و زن جتنے بھی جہان فانی توں چلے ڳئے، بالخصوص بانیان مجالس دے مرحومین، مولا کروٹ کروٹ تے نصیب فرما۔ دامان آل محمد نال ہو، قبراں روشن منور ہوئے۔ ذاکرین دی کثرت ہے تے مجلسیں ڈھیر ساریاں، ہر کہیں میں ناں لکھاوݨا ہے۔ بس ایویں پاک فہرست وچ ناں آ ونڄے۔ ہر دھی دے دل دی آس ہوندی پئی عید فطر دی آندی۔ عید بالکل قریب آ ڳئی ہے۔ دعا منگی کرو، وت عید دے موقع شالا کوئی دھی پردیس اچ نہ یتیم تھیوے۔ بے موسمی لٹی علی بادشاہ دی شریف دھی۔ ہر دھی دے دل دی آس ہوندی پئی عید فطر دی آندی۔ میں جو کجھ منگساں میکوں بابا ݙیسی، ایہا تانگھ دھیاں کوں راہندی۔ تیݙے ٻچڑے لکھ تھیون مقصد مکا ݙے۔ ہر دھی دے دل دی آس ہوندی پئی عید فطر دی آندی۔ میں جو کجھ منگساں میکوں بابا ݙیسی، ایہا تانگھ دھیاں کوں راہندی۔ میں صدقے تھیواں دھی وی علی دی، رہی عید دے ݙینہہ کرلاندی۔ چا سرخ عمامہ بابے دا، رہی خاک تے اٹھدی بسم اللہ، بسم اللہ۔ آہدی بابا ہر کہیں دے پیو تاں عیداں تے ولے آندن، بابا میں لٹی ڳئی ہاں، میں یتیم ہو ڳئی ہاں۔ بسم اللہ۔ بابا او دھیاں مر ویندیاں جنہاں دے پیو ٹر ونڄن، تہاݙے ٻچڑے جیون۔ حیا والی بی بی، شرم و حیا دا ملکہ، شرم و حیا دی ملکہ جیڑھی پوری زندگی بابے نال نہیں ٻولی، مدینے دے شہر ہی بابے نال نہیں ٻولی۔ کوفے دا بازار ہے تاں بھیݨ کوں آہدی بابے کوں آکھ، بابا اے چوک بازار پتراں کوں ݙسیندن، میں تیݙی پردہ دار شریف دھی ہاں۔ آپ نہیں ٻولی، جݙاں پیو سحری تے افطاری کیتی ہے تاں ہی بھیݨ کوں آہدی ہے، توں کھاݨا چا ݙے، تیݙے ٻچڑے جیون چاچا میں نوکر ہاں۔ آپ نہیں ٻولی۔ 19ویں ماہ رمضان دے ݙینہہ بابے کوں ضرب لڳی ہے، میݙی سیݨ بابے نال نہیں ٻولی، 20 دا ݙینہہ تھئے نہیں ٻولی، 21 دی ساری رات ستی نہیں لیکن پیو نال ٻولی نہیں۔ تے جݙاں 21 ماہ رمضان دی صبح تھئی ہے نا، پتہ کل ماری سی، کتھے میݙا علماں آلا صاحب وفا قریبین؟ بی بی آہدی غازی، توں بابے نال جنت تے ویندا ہاویں، عباس تے بڑے بڑے زخمی ݙٹھن، توں میکوں ݙسا زخم توں کیویں لڳدا ہے جو میݙا بابا بچ پوسی؟ تہاݙے ٻچڑے جیون۔ صاحب وفا دیاں اکھیں وسیاں، میݙی سیݨ کوں پک لڳے، یقیناً میں یتیم پئی تھیندی ہاں۔ وطن دے چاچا تیݙے ٻچڑے جیون، جیڑھی پوری زندگی بابے نال نہیں ٻولی نا، ہکل ماری سے، اماں میکوں گھن ڄل۔ دائی آہدی ہے میں کن گھن ونڄاں؟ رو رو کے آہدی ہے، اماں فضہ، او میکوں گھن ڄل، میں بابے نال۔ واہ واہ۔ اے قبولیت دا ویلا ہے۔ اماں، نوکراں، نوکراں تیݙے ٻچڑے لکھ تھیوے۔ اماں فضہ، او میکوں گھن ڄل، میں بابے نال الیندی ہاں۔ رو رو کے میݙی سیݨ فرمیندن، پوری زندگی، پوری زندگی جو پاک بابے نال نہیں ٻولی۔ او میں نہ ٻولی ساری حسرت مٹیندی ہاں۔ دائی دے قریب آئی ہے۔ آواز آندے، دائی اماں توں میکوں سمجھا۔ دائی آہدی ہے، میں کیا سمجھاواں؟ نہیں اماں، توں میکوں سمجھا، دھیاں پیو نال کیویں الیندی ہے؟ بی بی آہدی ہے، میکوں ٻولݨ دی ݙا نہیں آندی۔ او میں بابے نال کیویں ٻولاں؟ جئیں ویلے پک لڳ ڳئے، پوری زندگی میں بابے نال نہ ٻولی، شاید بابا ناراض ہے، بابا میݙے نال نہیں الیندا۔ اوں ویلے میݙی سئیݨ نے پیو دی ݙاڑھی تے اپݨا منہ رکھا ہے، پیو دا بوسہ گھن کے آہدی ہے، بابا ایویں کریندا نہیں، تے دھیاں نال رسیندا نہیں۔ رو رو کے آہدی ہے، توں جتنی دیر آجا ڈھارے میں تیݙے نال، بسم اللہ کراں، بسم اللہ، الیندی آں، توں جتنی دیر، او میں صدقے تھی پواں۔ اخیری ویݨ ممبر بھائیاں دے حوالے، رو رو کے آہدی ہے، وے بابا عید آ ڳئی ہے، او یتیمی میں تے چھا ڳئی ہے۔ واہ واہ، میݙے ٻچڑے جیون نوکراں۔ او بابا عید آ ڳئی ہے، یتیمی میں تے چھا ڳئی ہے، تے عیداں کوݨ آ ݙیسی، میں راضی کوں سݙیندی آں۔ نوکراں، تے عیداں کوݨ، توں تاں میں پیا آہداں جنہاں دے پیو کوں ٹریا نوں ݙینہہ گزرے، او کیویں عید کرے او دھیاں۔ او آہدی ہے فضہ، جو مکاݨ جھلیندے میݙیاں سئیݨیں غش کر ڳئیاں۔